سب توں پہلے میں اپݨے ݙاݙے محترم حضرت عبداللہ پوردار رحمۃ اللہ علیہ دا ݙوہڑا پڑھساں کہ سسی مول نہ بسی، توݨے تست توں تست فزوں ہس، حال زبوں ہس۔ سسی مول نہ بسی، توݨے تست توں تست فزوں ہس، حال زبوں ہس۔ نہ کئی سوں ہس، پندھ اڳوں ہس، پیریں چوں رت پوں ہس، سک جوں جوں ہس۔ نہ کئی سوں ہس، پندھ اڳوں ہس، پیریں چوں رت پوں ہس، سک جوں جوں ہس۔ ہاڑ مہینہ لکھ دے جھولے، ہݙ تن دکھدا دھوں ہس، سوز بروں ہس۔ گرچہ ݙکھ پر درد ٻہوں ہس، مردیں کیچ ݙو منہ ہس، ڳل پرلوں ہس۔ مردیں کیچ ݙو منہ ہس، ڳل پرلوں ہس۔ اور میں اے ہک سرائیکی دے حوالے دے نال ہک مسدس آپ دی نظر حضور پیش کریساں کہ چھڑا، آپ سچ آہدے پئے ہن تاں میکوں ہک مسدس یاد آ ڳئے کہ چھڑا ڳالھیں نال نی چس آندی، آواز اٹھاوو چس آوے۔ چھڑا ڳالھیں نال نی چس آندی، آواز اٹھاوو چس آوے۔ ایم پی اے، ایم این اے سب عہدیں دی، ڄل اکھ کھلواوو چس آوے۔ ایم پی اے۔ ہیلو۔ چھڑا۔ محترم دی خدمت۔ کہ چھڑا ڳالھیں نال نی چس آندی، آواز اٹھاوو چس آوے۔ ایم پی اے، ایم این اے سب عہدیں دی، ڄل اکھ کھلواوو چس آوے۔ ہک مٹھ تھی سرائیکی ہر ہر جا، ایں دھرنے پاوو چس آوے۔ ہر لب تے سرائیکستان ہووے، ایں شور مچاوو۔ چس آوے۔ ہر لب تے سرائیکستان ہووے، ایں شور مچاوو چس آوے۔ اے ذہن اچ سوچ وچار کرو، ساݙی عزت وقار تے شان بݨے، ساݙا حق ہے عمر حق منگدوں، ساݙا صوبہ سرائیکستان بݨے۔ واہ واہ۔ ساݙا حق ہے عمر حق منگدوں، ساݙا صوبہ سرائیکستان بݨے۔ کہ نیلی اجرک اسمان دا رنگ ہے، نیلی اجرک اسمان دا رنگ ہے، سرائیکیں دی پہچان دا رنگ ہے۔ نیلی اجرک اسمان دا رنگ ہے، سرائیکیں دی پہچان دا رنگ ہے۔ جیکوں ہر ہک شاعر لکھیندے، جیکوں ہر ہک شاعر لکھیندے، روہی تھل دامان دا رنگ ہے۔ جیکوں ہر ہک شاعر لکھیندے، روہی تھل دامان دا رنگ ہے۔ سرائیکی لوگو جاڳو سارے، سرائیکی لوگو جاڳو سارے، ساݙی عزت شان دا رنگ ہے۔ جیکر عمر سچ او پچھدے، صوبہ سرائیکستان دا رنگ ہے۔ آخر دے وچ ݙو مصرعے غزل دے پڑھ تے میں اپݨی حاضری اختتام کریساں۔ حضور توجہ کریسو کہ اے کئیں اندھاریں دی جد مکئی اے، اے کئیں اندھاریں دی جد مکئی اے، تھی ختم سورج دی لوڑ ڳئی اے۔ اے کئیں اندھاریں دی جد مکئی اے، تھی ختم سورج دی لوڑ ڳئی اے۔ پیاسے دا منہ بھریج ڳیا ہے، پیاسے دا منہ بھریج ڳیا ہے، کرم دے دریا کوں موج آئی اے۔ پیاسے دا منہ بھریج ڳیا ہے، کرم دے دریا کوں موج آئی اے۔ پٹیج بھوئیں توں بھڄݨ تے آ ڳن، پٹیج بھوئیں توں بھڄݨ تے آ ڳن، طوفان درختیں کوں اکھ ݙکھائی اے۔ پٹیج بھوئیں توں بھڄݨ تے آ ڳن، طوفان درختیں کوں اکھ ݙکھائی اے۔ رکھے عذاب ہن تنازعے دے وچ، رکھے عذاب ہن تنازعے دے وچ، عمر محبت دے وچ بھلائی اے، عمر محبت دے وچ بھلائی اے۔